وڃي به ته ڇا؟ مان اڪيلو اڪيلو چلم ڀري ٿو سگهان، پر اڪيلو ڇڪڻ منهنجي وس ۾ نه آهي. حضرت فاطمه هي ڪير آهي؟ ها دبئي ۾ گم ٿي ويو آهي ڇا؟ ڀلي. هتي تو وارو پيء گم ٿي ويو آهي ڀلا. ڀلي. اڙي بابا هي شو خراب پيو ٿئي. ڀلي. يار آرگنائيزر اڳي ئي پريشان آهن تون وڌيڪ پريشان ٿو ڪرين انهن کي. ڀلي. ماڻهو کلن ئي ٿا. پنج دفعا ڀلي. هتي ثقافتي شو پيو ٿئي. ڀلي ڀلي ڀلي. بابا يو اي اي کي 50 سال مڪمل ٿي ويا آهن. 100 دفعا ڀلي. منهنجي انٽري خراب ٿي ٿئي يار. ڀلي. ڏس مون کي پيمينٽ نه ملندي. ڀلي. ڀلي. اڙي يار مان روڊ تي اچي ويندس. ڀلي. توکي سيڪيورٽي ٻاهر کڻي اڇلي. ڀلي. مان توکي ڌڪو ڏيان. ڀلي. هي ائين نه ويندو. ڀلي. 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 هن جي پيء جي شادي به ائين ٿي. هن جي پيء کان پڇيو تنهنجي شادي ڪرائي؟ هن چيو ڀلي. ڀلي. هاڻي تون ڀلا تون هتان ويندين يا توکي ڌڪا ڏئي ڪڍون؟ ڀلي. هي ائين نه ويندو. هلو. ڀلي. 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 هي ڪهڙي قسم جا ماڻهو آهن؟ هڪڙو همراهه آيو مون ڏي، مون کي چئي ته منهنجو پيء مرڻ تي پيو آهي. هن چيو ڀلي. اهڙا ماڻهو آهن جيڪي جاتي ڪاٿي اسان کي مارائيندا آهن. ماشاءالله ننڍا ننڍا ٻار به تمام گهڻا وڏي تعداد ۾ آيا آهن هتي ماشاءالله. اڇا تاڙين جو آواز ان ڪري به گهٽ ٻڌڻ ۾ ٿو اچي ڇو جو اڄ ڀينريون جيڪي آهن انهن جيڪي به ننڍا ٻار هيا پنهنجي مڙسن کي ڏئي ڇڏيا آهن ته گهٽ ۾ گهٽ اڄ ته جيڪو آهي اسان کي انجواء ڪرڻ ڏيو. آئو السلام عليڪم دبئي وارو. آئو ماشاءالله ماشاءالله. ڳالهه ٻڌ. ها. ثقافتي شو ٿو ٿئي. ها. هي گريبان بند ڪري ڇا بدمعاشي آهي ڇا؟ او I am sorry. گلو کليو پيو آهي ائين هليو آهيان مان تڪڙ ۾. تون ڪاٿون آيو آهين؟ مان وڏو هتو آيو آهيان. ظاهر آهي سنڌ مان آيو آهيان بابا. بابا تون ڪير آهين؟ تون دٻلو آهين ڪپڙي جو پٽ. ها. مان سمجهيو تون شاهد سومري جو پٽ آهين. ۽ شاهد سومرو منهنجو ابو هجي ها نه. اهي امان جا 500 رپيا کٽي هلن شاهد سومرو منهنجو پيء هجي ها. هتي اسان جا پنهنجو وڏا بلڊنگ هجن ها وڏيون. ساڳيو ئي مسئلو مون سان به هيو. ها. اسان جو به 1000 رپيو کٽي پيو نه ته رام بخشاڻي اڄ منهنجو پيء هجي ها. ها ها. ڀلا اهو ٻڌاء ته تون ثقافتي شو ۾ آيو آهين، سڀئي ايڏا سهڻا سهڻا ماڻهو ويٺا آهن اجرڪ پائي ڪري، تو اجرڪ ڇو نه پاتو آهي؟ هي باقي تنهنجو پيء پاتو پيو آهي. هيڏي ساري شرٽ سنڌ آيا آهيان نظر ئي نٿي اچي. تنهنجو ڀلا ڇا ڪم آهي؟ مان رلندو آهيان. رلندو مطلب منهنجي پڇڻ جو مطلب آهي ته پڙهندو آهين؟ وڏو پڙهندو آهيان مان. ڪٿي ڪٿي پڙهندو آهين؟ او ڪيتري جي ڪنڊ ۾. ظاهر آهي اسڪول ۾ پڙهندو آهيان. بابا ڪهڙي اسڪول ۾ پڙهندو آهين؟ ٻن اسڪولن ۾ پڙهندو آهيان. ٻن اسڪولن ۾ ڪهڙن ۾؟ گورنمينٽ ۾ به پرائيويٽ ۾ به. گورنمينٽ ۾ به پڙهائي سمجهه ۾ نه آيو گورنمينٽ ۾ ۽ پرائيويٽ اسڪول ۾ فرق ڪهڙو آهي؟ فرق اهو آهي جو گورنمينٽ اسڪول ۾ اسان کي ڪٽيندا آهن پرائيويٽ اسڪول ۾ اسان جي پيء ماء کي لٽيندا آهن. فرق اهو آهي. تنهنجي پيء کي ڀلا فيملي پلاننگ جي باري ۾ خبر ناهي؟ توکي ٻڌايو نه هن کي؟ تمام وڏي فيملي پلاننگ هوندي آهي اسان جي پاڪستان ۾. ڇا هوندي آهي فيملي پلاننگ؟ فيملي پلاننگ اها هوندي آهي سڀ کان پلاننگ ڪري پنهنجي فيملي کي ٻاهر سيٽل ڪيو ملڪ کان ٻاهر لنڊن آمريڪا کڻي وڃو ان کان پوء پنهنجي ملڪ ۾ موٽي اچو اتي لٽيو ڦريو رشوت کائو ۽ پوء ڀڄو وري وڃي ملڪ ۾ پوء وري اتي رهو ان کي سڏبو آهي فيملي پلاننگ. اها فيملي پلاننگ. ها. تون اهو ٻڌاء ته انگلش ايندي آهي توکي؟ جي ها. ڳالهائي ڏيکار. ها متو ليا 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 انگلش. بس. بس. بابا منهنجي چوڻ جو مطلب آهي ته اي بي سي وغيره ايندي اٿئي؟ اي بي سي ته ايندي آهي اسان وڏا پڙهيل آهيون. ٻڌاء. اي بي سي. ٻيو؟ ٻيو خير لڳو پيا توهان خوش آهيو؟ امان به خوش لڳي پئي آهي، سلام ڏيندي آهي، توهان خوش آهيو؟ انگلش ۾ 15 فروٽس جا نالا ٻڌاء. ايندا. ٻڌاء. اورينج، مينگو، ۽ ايپل، 12 بنانا، 15. الا پاڻيء ۾ رهندڙ ٽن جانورن جا نالا ٻڌاء. ڏيڏر جو پپا، ڏيڏر جي ممي، ڏيڏر جو ڀاء. يار عجيب قسم جو ماڻهو آهين تون. ڀلا اهو ٻڌاء سڀ کان وڌيڪ نشو ڪهڙي شيء ۾ آهي؟ ڪتاب ۾. ڪتاب ۾ ڪيئن؟ ڇو جو کوليندا آهيون ننڊ اچي ويندي آهي. چڱو ڀلا اهو ٻڌاء صبح جو تون جڏهن دير سان اٿندو آهين توکي کائڻ ۾ ڇا ملندو آهي؟ پادر. پادر ڇو؟ ڇو جو مان سڄي رات ڏسندو آهيان موبائل، 4 بجي سمهندو آهيان، اٿندو دير آهيان، تڏهن امي پادر ڏيندي، باقي ڇا توکي ناشتو ڏيندي؟ چڱو اهو ٻڌاء بادام کائڻ سان ڇا ٿيندو آهي؟ ختم ٿي ويندا آهن جلدي ۾. کير پيئڻ سان ڇا ٿيندو آهي؟ کير پيئڻ سان طاقت ايندي آهي بابا. هائو. بابا کير پيئڻ سان دماغ تيز ٿيندو آهي. واهه واهه، کير پيئڻ سان دماغ تيز ٿيندو آهي. کير پيئڻ سان دماغ تيز ٿئي ها نه، اهي ڳئون جا گابا، مينهن جا پاڏا، ٻڪرين جا ليلا سڀ انجنيئر هجني ها ۽ هي پروگرام ڪرائيندي ها. ڀلا انگلش انگريزي ادب سان تنهنجو ڪو آهي واسطو؟ تمام وڏو واسطو آهي انگريزي ادب سان. شيڪسپيئر کي پڙهيو اٿئي؟ جي ها. شيڪسپيئر ذات جو ڪير هو؟ شيخ هيو. شيخ هيو ذات جو؟ جي ها. سائين سليم شيخ صاحب ڪٿي ويٺا هن جو مائٽ هو. يار عجيب قسم جو ماڻهو آهي. ڏاڍو هوشيار ٿو لڳي تون مون کي. تمام وڏو هوشيار آهيان. اهو ٻڌاء ته منهنجي شاديء جي سالگرهه آهي اڄڪلهه. ها. ڪو اهڙو ڪو ٻڌاء تحفو جيڪو مان پنهنجي گهر واريء کي ڏيان ۽ اها خوش ٿي وڃي. خوش ٿي وڃي، اهڙو تحفو ٻڌايان. گهر واري به خوش ٿي ويندي. اهڙو تحفو، اهڙو خوش ٿي وڃي. انمول تحفو. انمول تحفو هجي. خوش ٿي وڃي جنهن سان. بس هڪڙي زال آ منهنجي يار ٻڌاء. هڪڙي زال آ جنهن سان خوش ٿي وڃي. طلاق ڏيس. ويچاري جي تو جهڙي مڙس سان جند ڇٽي پوندي. اڇا اهو مون کي سچ ٻڌاء ته تنهنجي زال شهر جي نه ڳوٺ جي آ؟ شهر جي آ. مان سمجهيو رڳو تنهنجي آ. منهنجي چوڻ جو مطلب آ ته منهنجي شهر مان شادي ٿيل آ. اڇا شهر مان شادي ٿيل آ. ها. مون کي خبر آ تون شادي ٿيل آ تنهنجي؟ يار اصل ۾ مون کي شوق صرف شادي جو ئي آ. يقين ڪريو. ڇا جي ڪري ڇڙي واري زندگي به ڪتي واري زندگي آ. ڇو جو امان چوندي آ پٽ ڇڙو نه لڳائي شادي ڪجانء. ڇو جو مان سلمان خان کي ڏسان ٿو نه، واقعي لڳي ٿو ته ويچارو شرٽ پاڻ ڌوئيندو آ، جڏهن نه ڌوئيندو آ ته ائين ئي نڪري ايندو آ. تڏهن به شادي ڪرڻ ضروري آ. شادي ڪرڻي آ توکي؟ جي جي. ڪا ڇوڪري نظر ۾ اٿئي؟ يار مون کي ته نظر نه آهي، توهان کي نظر ۾ هجي ته مون کي ٻڌاء. توکي آهي ته ٻڌاء. تو جهڙي ماڻهوء کي ڇوڪري ڏيڻ کان ڀلو ناهي ڇوڪريء کي ٽرڪ جي هيٺان ڏيئي ڇڏجي. واهه واهه، ٽرڪ جي هيٺان ڏيندؤ، مئل سهندؤ پر ڪنهن انسان کي نه ڏيندؤ. واهه واهه. ڀلا اهو ٻڌاء ته تون پيار جو پرڻو ڪندين يا پيء ماء جي مرضيء سان؟ نه سائين، پيء ماء جي شادي منهنجي ارينج ٿي هئي، ڏاڍي هڪ ٻئي کي مار ڏيندا آهيون. انهيء لاء پيار جو پرڻو ڪبو. پيار جو پرڻو ڪبو. ڪي چوندا ته پيار ڪيا تو ڊرنا ڪيا، جب دانگي مري تو تباهه ڪيا. مان ڪندم پيار جو پرڻو. ڪا آئيڊيل ته هوندئي نه؟ آئيڊيل يار مان سوچيان ٿو مون کي ڪنهن ڊاڪٽرياڻي سان شادي ڪيان. اڇا. جي. ڊاڪٽرياڻي سان شادي نه ڪجانء. ڇو؟ ڪنهن به ڳالهه تي ناراضگي ٿئي نه زهر جي سوئي هڻندي ٿي ويندي. اوهي. بس پوء ڪا سول انجنيئر هجي. سول گهٽ ۾ گهٽ بلڊنگون ٺاهيندي، پنهنجو گهر به ٺاهيندي. سول انجنيئر ڇوڪريء سان شادي نه ڪجانء. ڇو؟ هوء توکي ڏسڻ سان ئي چوندي، هي ٺهندو، ٻيهر ٺهندو. نه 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 نه. پوء يار بس شادي منهنجي ڪرائي ڪنهن وڪيلاڻي هجي ڪا وڪيل. اي وڪيلاڻي شادي نه ڪجانء ايڊووڪيٽ سان. ڇو؟ هوء تنهنجو منهن ڏسڻ سان ئي پهريون ڪيس ئي توتي ڪندي. اوئي اڳي ئي اسان ڪيسن ۾ ڦاٿا پيا آهيون. نه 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 نه. توهان يار اداڪارا ڏسو، تنهنجو وڏو واسطو آهي اداڪارن سان. اداڪارا ڏسو. مان اهي ڪم ڪيان ته دبئي ۾ منهنجا هوٽل نه هجن ها پنهنجا. اداڪارا سان شادي ڪري ڪمائڻ لاء هليو وڃي. بس يار مان چوان ٿو مان بس شادي کي ڇڏ مون کي بس بس مان ڇڏ سنگر کي ڇڏ سنگر کي ڇڏ نه ڪندم سنگر سان مان بس مان بس مون کي بس شادي ڪرڻ جو جيڪو شوق ختم ٿي ويو آهي مان پڙهندم. سٺي ڳالهه آ، تعليم حاصل ڪر، اعليٰ تعليم حاصل ڪر، پوء جنهن ڇوڪري سان شادي ڪندين اها توسان ڪندي شادي. بلڪل بلڪل. اعليٰ تعليم حاصل ڪرڻ کان پوء ڇا ڪندين؟ ته پوء مان جيڪو آهي نه ڪرڪيٽ ۾ شامل ٿي ويم، قومي ڪرڪيٽ ۾. ڪرڪيٽ ٽيم ۾ شامل ٿي. جي. ماشاء الله پوء؟ پوء مان وري جيڪو آهي نه ڪپتان ٿي ويم. ڪرڪيٽ ۾ ڪيپٽن ٿيندين؟ جي. زبردست پوء؟ پوء مان ورلڊ ڪپ کٽي ويم. واه واه پاڪستان ورلڊ ڪپ کٽي. جي. زبردست پوء؟ پوء جيڪو آهي نه مان وري پنهنجي پارٽي کولي ويم. سياسي پارٽي ٺاهيندين؟ جي. اڇا پوء؟ پوء جيڪو آهي نه مان اليڪشن ۾ بيهندس. اليڪشن ۾ بيهندين پوء؟ پوء وري هارائيندم. هارائيندين پوء؟ پوء کٽيندم. پوء؟ پوء ملڪ جو وزير اعظم ٿيندم. وزير اعظم ٿيڻ کان پوء پهريون ڪم ڪهڙو ڪندين؟ سڀ کان پهريان مان پوري دنيا کان ڦرندم. وزير اعظم ائين نه ڪندا آهن. ائين ڪيئن ڪندا آهن؟ اسان ته سڄي عمر ائين ئي ڏٺو آهي. اسان جا وزير اعظم ائين ئي ڪندا آهن. جيڪي ٻار ڏسندا اهو ئي سکندا. واجو سائين اسان جو وزير اعظم آهي نه. ها. ايڏي زبردست تقرير ڪندو ها. ميري ڀائيو. زور ايترو ڏيندو پهريون هل واش روم هل. آپ کو تب تک نهين گهبرانا هي جب تک. قبر ۾ نهين چلي جائو. کون کهتا هي ڪه پاڪستان غريب ملڪ هي، پاڪستان تو اتنا امير ملڪ هي ڪه اس ني ڀيک مانگني ڪي ليي ڀي. وزير اعظم رکا هوا هي. پڇلي زماني ۾ بادشاهه ڪو هساني ڪي ليي مسخري رکا ڪرتي ٿي. اب وزير اعظم رکتي هين. انڊيا ڪو پريشان ڪيا هي ايڪ چائي ڪي ڪپ ني. اسان کي تو هاري ورلڊ ڪپ پريشان ڪيو آهي. آپ لوگون ڪو ميري قدر ڪرني چاهيي ڪيونڪه مين آپ ڪي ليي فرشته بن ڪي آيا هون. هائو هائو موت ڪا. پڇلي حڪومتون ني قوم ڪا پيسا لوٽا اپنا پيسا بنايا. اور آپ ني قوم ڪو بيوقوف بنايا يوٽرن ليا ادھر ليا ادھر ليا. وو تو مين ني مذاق ڪيا ٿا. مذاق ڪرني مشڪل ڪرني تو ميري ساٿ آ ادھر ڪر ادھر آ.